القديم بسم الله أشرف الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد. جناجہ سلوات نہیں پڑھی انصاف نال دسو میں خطبہ میں پڑھیا جی میں تسا سلوات پڑھی سارے کوشش کرو اچھی پڑھو سلوات عزت سادات تو سارے پڑھو والا وسیع خلیفتی وابن امی وبا قبول فرماوے روائے دی ایک سطر آکھے مدینہ دیا چاندہ عورتاں اکٹھیوں کے سیدہ دے کھولیں محمد دی تیہم تے طاہر دی ساڑا دل لے ایک میٹنگ رکھیے اس میٹنگ اچ ہر بیوی اپنے شوہر دی تعریف کرے ٹائم مقرر ہویا جگہ مقرر ساری بیویاں اکٹھیوں ہیں درمیان اچ محمد دی تیہم تے طاہر دی ہر بیوی اپنے شوہر دی تعریف کر دیا تو نہیں پر کیتی سچی اللہ تک کر دیا تو نہیں پر کیتی ان ساریاں کیا ساریاں اپنے اپنے شوہر دی تعریف کیتی کوئی لفظ اپنے شوہر دی تعریف ہے تو سی بھی آکھو میری سینڈ فرمائے سرتاج میں دے دا دو عالم وچ نہیں کوئی موجود جواب ہے جندہ ہر کردار مدمل بڑھ دائے یاسین بڑھے ہر مبولو اے جیڑے کیمرے ہیں تو پچھے بیٹھے ہو تسی زاکرن پچھن تا نہیں آئے بڑھے اچھا ٹھیک جندہ ہر کردار مدمل بڑھ دائے یاسین بنے ہر بابے یاسین بنے ہر بابے یاسین بنے ہر بی بی فرمایا قرآن قصیدہ جند بالا دا جلت دے
چہرہ تکن سوا سبحان اللہ سبحان قصیدہ نہ پڑھو زخمی ماواں دیاں تہاڈی مکانہ قبول فرما جتنے ٹر آئے ہو وہ بیبیاں ایک ایک قدم ٹر کے آنا منظور کرن جڑیاں ٹر نہ سکدیاں تے اوکھے سفر میرا ماں نے کہا خدا شاید میرا تے دل ہی ہو رہی کیونکہ پیو دی حیثیت دے نال لیکن جنہ حکم کی یہ وزادار ہیں جنہاں دیاں جتیاں سیدھیاں کر کے اسی اس قابل بن گئے کچھ بندے ایسے ہوندے جڑے مجلس دسے رہا ہوں دعا منگو انشاءاللہ زخمی ماما دیاں اوکھا سفر کر کے آئیں انشاءاللہ راضی ہو حیا صف دوارے سن او بہت اجازت دید میرے پاس ریا یاد چادر قربان کر دینا بڑے حوصلے نال دو بہن سن آدی رہی نزدیک بابا جی مولا بابے دے درجات بلند فرما مالک میرے عزادار پیو دے درجات بلند فرما ماتمی آئی بڑا عزادار عید نزدیک دھیان اترایا سا پہ کے پیوں دھیان پہلی آس عید آوے میں عید منسا دوئی آس دی دے صاف کے بابا تالے پہ کا کفن تری دے آخری دے وڈی آس جدو صاف کے شالا قبر پہ کیا دے شہرو جنا ہے نہیں کی تھی تو آجتے سوالے تروے حسر تالی دیا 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 پوریا دیا یا ما
مدینے بابا نجا بلا کربلا تے آپ شہائے ہو سکتا باندھی پڑا نانی حسرتا پوریاں عید آئی کوفہ یتیم کفن دیواری آئی پہ کم گئے قبر دیواری آئی کش رول رول کے سم گئی محمد دی بند بڑا اوکھا ہے بابا جی دعا کرے آدھا پیا غریب حسین کو ہر کوئی آدھا دراصل غریب علی وہ جند سامنے ہاتھ رکھ پاسے تے محسن دی رو دے جند کل ہاتھ اس باتوں کیوں نہیں کیتا کرو ماتا مکرو جی کرا کیوں